السلام عليڪم اسان هن وقت Shikarpur R B U T hospital ۾ موجود آهيون ۽ اڄ جيڪا انفارميشن توهان سان مان شيئر ڪرڻ وارو آهيان يقين ڪيو ڏاڍي دلچسپ ۽ حيرت انگيز انفارميشن مان توهان سان شيئر ڪندس ٿورو اتي اچو وائس پرابلم ٿيندو ٺيڪ آهي اها انفارميشن اهو آهي ته اتفاق سان منهنجو اچڻ ته ٿيو هتي شڪارپور ۾ مان فرسٽ ٽائيم مان هونء ته بائي پاس کان گذرندو هيس پر اڄ شڪارپور سٽي مون باقاعدي گهميو آهي ۽ شڪارپور هاسپيٽل ۾ جڏهن مان هتي موجود هتي پهتو آهيان ته مون کي هڪ اهڙي خبر پئي آهي جنهن خبر مون کي ڪافي دير تائين حيرت ۾ وجهي ڇڏيو آهي ۽ اها اها خبر آهي مان چاهيندس ته پهريون هن هيٺ ڪيمرا جي زوم ڪلوز ورتو وٺو هي اودوداس تارا چند هاسپيٽل جيڪا توهان ڏسو ٿا لکيل آهي 1934 ۾ هيء هاسپيٽل اودوداس تارا چند هاسپيٽل ٺهرائي ۽ هن جي دلي خواهش هئي ته منهنجو نالو هن ڏاڪڻن تي ائين هيٺان لکيو وڃي تاڪه جيڪو ايندڙ ماڻهو منهنجي نالي کي لتاڙي پير هڻي ڪري منهنجي تڪبر منهنجي غرور کي خاڪ ۾ ملائيندو هلي تاڪه اها منهنجي مون کي ڪڏهن اهو نه ٿئي ته ڪو مان ڪو ڪارنامو ڪيو يا ڪو مان ڪمال ڪيو. هي هڪ عجيب هو ميسيج اودوداس تارا چند ڏئي ويو آهي اوڻيهه سو چوٽيهن ۾ مان اڄ ماشاء الله هي ٻڌو آهي پڙهيو آهي. هي ڪمال جو شخص هيو 1934 ۾ هي هاسپيٽل معنيٰ جيڪو آهي بنياد هن رکيو Odhodas Tarachand R B T hospital ان جي معنيٰ دلي خواهش هئي ته جيڪو به ايندڙ ويندڙ جيڪو مريض آ اهو منهنجي پيرن کي لتاڙي ته جيئن انهن کي بلڪل شفا بلڪل پر وڏي ڳالهه اها آهي ته اها ئي رائٽنگ لکيل آهي جيڪا اوڻيهه سو چوٽيهن ۾ هنن لکي آهي هي اوڻيهه سو چوٽيهه ۽ اهي ئي اکر اڄ به موجود آهن ۽ ڪافي ماڻهو ٻيو ڪو رستو ئي ڪونهي ڪو سواء هن تي پير رکي اچڻ جي ٻيو ڪو رستو ئي ڪونهي ڪو پر سچي ڳالهه اها آهي مان پنهنجي دل جي خواهش توهان کي ٻڌايان هڪ ته اودوداس تارا چند هاسپيٽل جنهن هيء ٺاهي اودوداس جي پنهنجي هڪڙي خواهش هئي ته منهنجي نالي کي لتاڙي ڪري ماڻهو اندر اچن پر اها ان جي اوڻيهه سو چوٽيهن ۾ خواهش هئي اوڻيهه سو چوٽيهن واري خواهش اڄ 2019 ۾ حيدر قادري جي هڪڙي پنهنجي خواهش آهي ته ههڙي قسم جي جوان جيڪو پنهنجي شخصيت کي ايڏو پنهنجي انا کي، غرور کي، تڪبر کي خاڪ ۾ ملائي ويو، اسان جو فرض آهي ته ههڙي جوان جي نالي تي لت جي بجاء ههڙي جوان جي نالي کي چنبي ڏيون.